اڳتي صاحب ستين پد ۾ فرمائن ٿا. پرڀ ڪي سمرن ڪارج پوري، پرڀ ڪي سمرن ڪبهون نه جوري. چئن ٿا پرماتما جي سمرن ڪرڻ واري جا هميشه ڪارج پورا ٿي ويندا آهن. ڀاء انجون بکان، انجون لوڙ، انجون ضرورتان سڄيون ختم ٿي وينديون آهن. پوء چوندو مانکي هاڻي سڀ شيء ملي پئي. پرڀ ڪي سمرن ڪارج پوري، پرڀ ڪي سمرن ڪبهون نه جوري. جوري معنيٰ چنتا ڪرڻ. چوندا اهو ڪڏهن به چنتا ۾ نه ايندو آهي، اهو اچنت ٿي ويندو آهي. چوندا پرڀ ڪي سمرن ڪبهون نه جوري. پرڀ ڪي سمرن هر گن باني، پرڀ ڪي سمرن سهج سماني. پرماتما جي شڪراني ۾ هلڻ وارو، ان کي عادت پئجي ويندي آهي ته پرماتما جا گڻ ڳائڻ جي. اهو هميشه پرماتما جي صفت صلاح ڪندو آهي. پرماتما جي صفت صلاح ان جي مک ڪم هميشه هلندي رهندي آهي، ان جي واهه واهه هلندي رهندي آهي پرماتما جي سمرن ڪرڻ واري. پرڀ ڪي سمرن سهج سماني. جيڪو پرماتما جو سمرن ڪندو آهي اهو اڊول اوستا ۾ پهچي ويندو آهي. سهج معنيٰ اهو ڊلندو ناهي، اهو ڌڙ ڌڙ تي ڀٽڪندو ناهي، اهو پرماتما جي شڪراني ۾ هميشه سکي رهندو آهي، سهج اوسٿا ۾ اچي ويندو آهي، اڊول اوسٿا ۾ اچي ويندو آهي. سهج سماني. لين ٿي ويندو آهي، اڊول اوسٿا ۾ لين ٿي ويندو آهي، سهج ۾ لين ٿي ويندو آهي، هڪ مڪ ٿي ويندو آهي. پرڀ ڪي سمرن نهچل آسن. چوندا پرماتما جي سمرن ۾ نهچل آسن، اهو آسڙ ان ٽڪاڻي ۾ پهچي ويندو آهي جنهن ٽڪاڻي کي ڪوئي هلائي نٿو سگهي. پرڀ ڪي سمرن ڪمل بگاسن. پرماتما جي شڪراني ۾ پرماتما جي سمرن ۾ ڪوئي اچي وڃي نه اهو ڪنول جي گل وانگي کڙجي ويندو، جيئن ڪنول جو گل هميشه کڙيل هوندو آهي نه. ائين ئي انسان به اهو کڙيل هوندو، هميشه خوشي ۾ هوندو، کل کلائيندو رهندو، ڪڏهن مرجهائيندو نه. گل جا ٻه روپ تقريباً اهي هوندا آهن، هڪ کڙاء وارو ۽ هڪ مرجهايل. انسان به اهو هوندو آهي، کڙاء معنيٰ خوشي ۾، مرجهايل معنيٰ دک ۾، چنتا ۾، ٽينشن ۾. چين ٿا پرڀ ڪي سمرن ڪمل بگاسن، پرڀ ڪي سمرن انحد جهنڪار. چون ٿا پرماتما جو جيڪو سمرن ڪندو آهي نه ان جي اندر هڪ رس لڳاتار جهنڪار ڀاء آنند ئي آنند هوندو آهي. انحد جهنڪار پرماتما جو هڪڙو سمرن هلندو آهي مٺي آواز اهو ڪڏهن به چنتا ۾ نه ايندو آهي ٽينشن ۾ نه ايندو آهي ان جي شڪراني ۾ هميشه کڙاء ۾ هوندو آهي اهو آنند ماڻندو آهي. پرڀ ڪي سمرن انحد جهنڪار سک پرڀ سمرن ڪا انت نه پار سک پرڀ. سمرن ڪا. چوندا سمرن جا سک اهڙا آهن، پرماتما جي سمرن جا سک اهڙا آهن، ڪڏهن ختم، مڪدا نه آهن، ختم نه آهن ٿيندا، انت نه پار. ان جو ڪوئي به حساب ڪتاب ئي نٿو لڳائي سگهجي، نه ان جو ڪوئي انت لڳائي سگهجي ٿو. ڪاش تون ان سمرن جي برڪت کي ٿورو پنهنجي اندر اپنائي. سک پرڀ سمرن ڪا انت نه پار. اڳتي صاحب فرمائن ٿا، چوندا سمرئي، سمرئي سي جن، سمرئي سي جن. جن ڪو پرڀ ميا، نانڪ تن جن سرني پيا. چئندا پرماتما جو جيڪو سمرن ڪندو آ، سمري سي جن، جن ڪو پرڀ ميا، جنهن جي پرماتما جي مٿو، پرماتما جي جنهن جي مٿو ڪرپا ٿي وڄي، اهو ئي پرماتما جو سمرن ڪندو آ. واپس ڳالهه اتي ئي اچي ٿي. ته پرماتما جي ڪرپا جي اگر بندا توکي پنهنجي اندر ڪرائڻي آ ته گرو وٽ اچڻو ٿي، گرو جي ڪرپا سان ئي، گرو جي بخشش سان ئي پرماتما جي ڪرپا نصيب ٿيندي آ. گرو هڪ ذريعو آ، رستو آ. صاحب فرمائي ٿو چين ته سمرئي سي جن، جن ڪو پرڀ ميا، نانڪ تن جن سرني پيا. هي نانڪ! اهو وڏي ڀاڳن وارو هوندو آ. اهو وڏي ڀاڳن وارو هوندو آ، جيڪو پرماتما جي سمرن ڪرڻ جي پوء لڳ ٿيندو آ، ان جي شرني لڳندو آ، اهو پنهنجا ستل ڀاڳ به جاڳائي وٺندو آ. ڀاء! تون سمرن ڪرڻ وارن جي بندا سنگت ڪر، تنهنجا ستل ڀاڳ به جاڳجي پيندا. تون ساڌ سنگت ۾ اچ، گرو جي سنگت ڪر، گرو جي پيارن جي سنگت ڪر، انهن جي سنگت ڪر جيڪي هميشه سٺي سوچندا آهن. ڇو ته جهڙو سنگ تهڙو رنگ، جيڪر اسان مان غلط سوچندو آهيان، جيڪر مان سٺي سوچڻ وارن جي چار بندن جي وچ ۾ وڃي ويندم ته مان کي به اوڙو ئي رنگ لڳندو جيڪي ارد گرد منهنجي سنگت هوندي. سمرئي سي جن جن ڪو پرڀ ميا نانڪ تن جن سرني.